سلام خدمت بینندگان عزیز. می‌ریم زورینه چیکن. سلام خوبی؟ صابون ماش استفاده کنم. چی کنی؟ امروز هم تا به الان بارون بید. نتونستیم استاد بنانه بریم. فردا هوا بهتره. فردا هوا بهتری بود. انشالله چه بنانه بریم دیوار سیمان زنی کنیم. ها پاپی پاپی بیا بیا خبره کور بیا سلام ارسان اومن نه ساعت 5:30 تعطیل. عادت طوری چیزی هم درسشو دید. مادر من تا ایران خیلی سرده. ویروس هم جمعه فعلا همه صورت تعطیل اینا. سخت اذیت مکو. بچه‌اش کنم شو خیلی سخت. ده صبح هوا آفتابیه. ده اینه یارم استاد بنانه یارم. من هم خیلی آرمان سکت. یوده او نه؟ نه فعلا نه. چه می‌دونی اشتهایی چه دومنا؟ زیاد بارون نزیده. برف بزنی داره. ها
کافی. زنجبیل
زنگ که می رنجش زنگ نزنش سرد هوا سنی بود. زنگ ما بارون یعنی آه. مواظب بود از اونم سد. Bu pade منش لاستیک زرش و بغل بیارش و این بیارش o zaman demiş. Ne oldu demiş. Hı. Kartın. Yani koyunuz mu? Şimdi yazıkma. Konuyu bedel görmüyorum. مواظب بود. چیزایی نیاز داره اون خاموش خب یه رسید تا ولش که تا وسخ میزنمش بیتری برای ama بر aşkına mısın? Ben de buradan ben biraz
سرعت 5 ربع. وام کاری نوری بتسلو من غذا راست بشو باش کار نوری خدا سراغ و نم بجو خدا حافظ. بینندگان عزیز خیلی ممنونم که ویدیو ما رو تماشا کردین. هوا فردا آفتابی بود و انشالله فردا شروع کنیم سیمانزنی دیواری سوراخ جله و گله با سیمانزنی کلم بجریم استاد بنابیا. خیلی ممنون که ویدیو ما رو تماشا کردین. خداحافظ تا قسمت بعد.